السلام علیکم بابا جی، ویلکم بیک ہوئی گیا جی تساں ساریاں نا تو دا این ادر ولاگ۔ بیڈ اپر صبح صبح اساں اپنا ولاگ شروع کیتا، ہن اساں آ گئے اپنی منجی پر۔ اے گل نہیں میں صبح جلدی نہ اٹھی سکنا، پر فیر میں سوچنا جلدی اٹھی کرساں کہ۔ باقی آپس چ گل ہے کہ صبح صبح نہیں ہے ٹائم، اس ٹائم ہے شامی 4 تو 5 بجے ٹائم ہوئی گیا ہوسی۔ کیا ٹائم ہے جی؟ ٹائم لبھیا جی۔ شامی نے، صبح نہیں، نہیں، شامی نے جناب عالی 5 بجے کے 39 منٹ ہوئی گئے۔ تے ہن اساں جیہڑا نا اٹھے آں تے جلدی جلدی گیا، تے پہلے میں نہائی دھوئی کے میں چلو فیصلے ویڈیو بناساں۔ ہن میں چونیاں ہیاں گائیاں۔ میں تساں کی وی دسنا کہ میں گائیاں چوئی کرنا وا۔ میں پہلے جلنے آں، گائیاں کھولنے آں، گائیاں کھولی کلے بنی کے، تے اس تو بعد جناب عالی تساں کی پورا پروسیس دسنے آں کہ گائیاں کس طرح چوئینا۔ اچھا جناب، ساریاں تو پہلے اساں انہاں کی باہر جانے، کیونکہ یہ بھکھے بیٹھے سے، ٹھیک ہے۔ تے اے وی بھکھا بہت ہے، ڈولا سی چوکنا بابا ڈیرے کی بایا پا۔ تے ہن اساں تکنے آں گائیاں کی، گائیاں کی آننے آں ڈیرے تے۔ او تکو جناب عالی گائیاں کھلتیاں ساریاں، چرنیاں شرنیاں تے کونی پیاں، البتہ انجے کھلتیاں ہوئیاں۔ ٹھیک ہے، انہاں کی کھولنے آں، انہاں کی کھولی کے جلنے آں گھر ڈیرے تے۔ پھر اس تو بعد انہاں کی چونے آں جی، ماشاءاللہ۔ ایک او کھلتی بن، ایک اے کھلتی۔ اچھا، ہور تے کم لبھنا کونی مکی۔ ماڑا دل ہے کوئی آئیے کوئی ڈنگر رکھی کنے ہے۔ آپا نہیں ماکو چڑھنی، باقی سارے کم کری کنے کرساں۔ باقی ماڑے کی جتھوں جتھوں تکنے ہو، یو کے تو تکنے ہو، سپین تو تکنے ہو، انڈیا تو، جتھوں جتھوں ماڑے کی تکنے ہو، تساں ساریاں نا بہت بہت شکریہ۔ تے ماڑی ویڈیو کی جیہڑا نا کوشش کریا کرو، شیئر بھی کریا کرو، تاکہ کچھ ماڑی بھی ہیلپ ہوئی جائے۔ شیئر کرنے رہیا کرو، کیونکہ میں جیہڑا نا جناب عالی اے دو گھٹ پانی نے پیساں۔ او راجیا، حسن تے ایڈا پیا مان کرنا اے، حسن تے ایڈا پیا مان کرنا اے، حسن مند باقی تیرے نال دے نہیں۔ او کولوں لنگھ جانا اے، راجیا کولوں لنگھ جانا اے، او متھے وٹ پا کے، تے بھکھے اسی وی تیرے وصال دے نہیں۔ او منیا نواب اقبال رئیس اے تو۔ اچھا جناب، میں ویڈیو تو کونی بنائی، لیکن میں انہاں کی کلے شلے بنائی چھوڑیا، تے بچھا بھی تھوڑی دیر میں چھوڑ رکھیا۔ تے ہن جناب عالی اساں جیہڑا نا، اس کی سب تو پہلے چوساں، ٹھیک ہے۔ تے بالٹی کدھر گئی؟ بالٹی میں اے پار رکھ چھوڑی۔ اس کی اتنا خیر بڑی بالٹی نہیں آننا وا، اتنا میں کڈنا تو کونا دودھ، لیکن پھر بھی ہے کہ بس ہن جی جیہڑا نا چائی آنی نا۔ تے بسم اللہ الرحمن الرحیم۔ ساریاں تو پہلے اللہ نا ناں گھنی نا، پھر سوٹی وغیرہ رکھی کہ نہیں نا کول، کوئی پتہ نہیں۔ اے کافی ہونا سامنے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہے جناب عالی، اساں سیر کرنے آں۔ تے اتھوں تساں کی جیہڑا نا اساں سارا کچھ شو کراساں۔ دسنا پیا کونی، میں پتہ نہیں کونی، مکی نہیں پتہ۔ سٹینڈ شینڈ گھر پیا۔ تے بسم اللہ الرحمن الرحیم۔ اچھا جناب عالی، دودھ اساں جیہڑا نا اس حسابے نال چونے آں۔ کیوں؟ کیونکہ اساں تیار کرنے بچے۔ ایک اے بچہ، ٹھیک ہے، تے ایک اس نا اے بچہ۔ انہاں کی اساں آنے آں تساں جیہڑا نا جتنا اس طرح دودھ پیو۔ کیوں؟ کیونکہ اے بھی تے ظاہری گل ہے، دو تھن ہونے نا، اے چار تھن ہونے نا، دو تھن اساں آپوں چوئی کرنے آں، ٹھیک ہے، شابا ماڑی۔ دو تھن اساں آپوں چوئی کرنے آں، تے دو تھن جیہڑے نا انہاں واسطے چھوڑ دینے آں، تاکہ جیہڑے نا اے رجی جان۔ چیک کرو جی۔ کمنٹس دی ماشاءاللہ لکھے نے، نظر لگی جاسی نا کہ فیر ماڑی اماں ماڑے کول نہیں چھوڑن دی۔ اس وجہ تو میں آخنا وا کمنٹس دی ماشاءاللہ لازمی لکھی چھوڑے۔ تے انہاں میں بعد وچ نظر پنی پوے انہاں نی۔ تے باقی جناب بس ایہہ کچھ سی، شارٹ جی ویڈیو سی۔ چلو میں آکھیا چلو تساں دسی چھوڑساں، میں گائیں وی چوئی کرنا ہونا وا۔ تے باقی شام نا موسم چیک کر سکنے ہو، سورج جیہڑا نا اپنی دور چلا گیا، غروب ہوئی چکیا ساڑے کولوں۔ تے باقی ہے کہ ولاگ کیہا جیا لگا، میکی تھلے کمنٹ سی لازمی تساں دسنا۔ تے باقی کیپ سپورٹنگ، سپورٹ کریا ماڑی لازمی، میکی ڈاڈھی سپورٹ نی ضرورت ہے اس ٹائم۔ مطلب ویو ودھنے کونی پے، ٹھیک ہے، تے سبسکرائبر اچھنے کونی پے، ویورز جیہڑے نویں او تھوڑے گھٹ ہوئی گئے کافی۔ تے میکی بہت زیادہ ضرورت ہے اس نی، سپورٹ نی تھوڑی نی، ٹھیک ہے۔ تساں سپورٹ ہی نہیں کر سکنے ہو کہ تساں چلو اگر شیئر تے کر سکنے ہو نا ویڈیو، مطلب اپنے واٹس ایپ سٹیٹس وغیرہ لا سکنے ہو، فیس بک شوک اپر اگے پچھے جتھے تساں ہو سکنے ہو، جو تساں نے کانٹیکٹ تھے، جو تساں نے گروپ ہے، انہاں وچ تساں ماڑے جیہڑا ولاگ نا لنک ہے، او تساں اگے ٹرانسفر کر سکنے ہو۔ تے اے ہے کہ چلو کچھ نظام ماڑا چل جاسی۔ ہوئے ہوئے۔ باقی ملنے ہیں نیکسٹ ولاگ وچ، اپنا خیال رکھیے۔ اللہ حافظ۔ منا نی آٹے نی بوری چانی وے، ہے ماڑا جوان پتر۔ تے جے بیاہ نی گل کرو، حالے تساں نکے ہو۔ اے گل نہیں، میں صبح جلدی نہ اٹھی سکنا، پر فیر میں سوچنا جلدی اٹھی کرساں کیا؟ میں نکی ہونی ہوں جس لے فرسٹ کلاس وچ سیکنڈ پوزیشن کیتی، میں اس ویلے سمجھی گیا ساں، اس ملک نا کوئی نہیں بننا۔ اچھا، کل انڈیا آلے جوان اس ٹائم پہنچے جنہ پر، تے انہاں اگے تکیا تے دو بندے پہلے وی پھرنا تے بستہ ٹنگی گیا۔ انہاں پچھیا جی کیا وجہ تساں کدھر پہنچے ہو؟ او کو آخنے جی ساڑے کی ایجنٹ چھوڑی گیا۔ اے ماڑے کی سمجھاؤ، اے جیہڑا ماڑے دماغ وچ 20، 25 کروڑ روپیہ پیا وا، اے میں دماغ چوں بینک کس ٹرانسفر کراں؟